سڻا السلام عليڪم يا علي مدد تان سان هيء ڳالهه ٿا ڪيون گدڙ جي چالاڪيء جي ۽ عقلمنديء جي. گدڙ جانور تمام چالاڪ آ. پوء جهنگ ۾ گدڙ به رهندو هو، شينهن به رهندو هو. پوء شينهن کي پنهنجي ماء چيو ته با ڪارن وارن وارو جٿي به ڏسين ته انهي کان پاسو ڏئي هليو ويندو ڪر يعني ڪه انسان جي ڳالهه پئي ڪريس انسانن ۾ وڏو عقل آ اهو ماريندي دير ڪونه ڪندي انهي کي ڏسين ته پاسو وٺيون هليو وڃجان. شينهن پيو گهمندو ڦرندو هو پنهنجي جهنگل ۾ هيڏهون هوڏهون ڪڏهن به ان جي ڪارن وارن وارو منهن ڪونه پيو. پوء هڪڙي ڏينهن آيو پئي رستي سان ته واڻيون به ڪنهن ڪم سان جهنگل ۾ آيل هو. هيڏانهن شينهن پئي آيو، هيڏانهن واڻيون پئي آيو. هاڻي واڻيون پاڻ سوچيو ته شينهن کي ڏسندو ته هن سان ڇا اثر ٿيندو. واڻيي جو شينهن کي ڏٺو ته خوف ۾ بيهي رهيو ۽ واڻيي جا جو ڪارا وار ها ۽ ڪارو مٿو ته هن کي ماء جو جهليل هو ته ڪاري مٿي واري کي ڏسي ته ويجهو نه وڃجانس. هي جو هڪ ٻئي کي ٺاهوڪو ويجهو پئجي ويا ته هو به خوف ۾ بيهي رهيو، شينهن به ته الائي ڇا ڪندو ۽ واڻيو به بيهي رهيو. يڪو بيٺا آهن، 15 20 منٽ گذري ويا، هڪ ٻئي ڏي پيا ٿا ڏسن، نه ڪو هو ٿو پڇا ڪري نه ڪو هو ٿو پڇا ڪري. پوء گدڙ اتئون ڏٺائين ته واڻيو به بيٺو آ، گدڙ ته رولو آ، ان کي خبر هي واڻيو آ، هو ڳوٺن جي ڀر ۾ ايندو آ گدڙ. ۽ هوڏانهن ڏٺائين ته هو بنا شينهن شير خدا جو جهنگل جو بادشاهه ٻئي بيٺا آهن. نيٺ گدڙ ٻه ٽي منٽ لڪي هنن جو پئي لقاء ڏٺو، ڏسان ته مسئلو ڇا آهي، شينهن کائي ته چوندو يا واڻيون ڀڄي چوندو. نيٺ ڏٺائين ته معنيٰ سن لڳا پيا آهن. آهستي آهستي سرڪي سرڪي اچي پهتو. شينهن وٽ، چيس ماما ڏي خبر، بيهي ويو آهين، خير ته اٿئي؟ اهو ڪو پير ڌير ۾ سور پيو اٿئي، ڪا ڪاٺي لڳي اٿئي، ڇا ٿيو آهي؟ چيس نه ماما اهو اهو بيٺو آهي نه اهو الائي ڇا ڪندو. امان جهليو ته ڪارن وارن واري جي ڀر ۾ نه وڃجانء، هي اوچتو منهن پئجي ويو آهي. مان ان خوف کان بيٺو آهيان. چيائين ها چيائين ها. چيائين پوء نه تنهنجو بلو ڪيان ٿو، ان مون جان ڇڏايان ٿو. هاڻي سائين هن کي ته خوف جيڪو هيو ئي گدڙ کي ته هو شينهن جو. هو واڻي تي ته ٽوڙ ڪيائين. واڻي وٽ اچي پهتو، چيائين ڏي خبر ڏي هتي بيٺو آهين واڻيا، هتي ڪيئن آيو آهين؟ چيائين هي ڏسين پيو ٿو آڏو بڻا شينهن بيٺو آهي، وري ڪيئن پڇيندو ته ڪيئن بيٺو آهين؟ هي بڻا مان ڪنو ڪري ڇڏي آهي، ڪنهن چٻائين چئي وري پڇا ٿو ڪرين. شينهن آ؟ چيائين ته پوء شينهن کان بچائين، ان جو مهرباني ٿيندي، تنهنجا قرب ٿيندا، تون ڳوٺ ايندين توکي مکڻ جا ڍؤ ڪرايبا. مکڻ ٻکڻ جا ڍؤ نه، مانجو هڪڙو شرط اٿئي. چيائين ته ڪهڙو؟ چيائين شرط اهو آ ته جي شينهن کائيندي ها نه ته سڄي کائي ويندو مري ويندين. چيائين ها بلڪل مان ته مري ويندس. چيائين ته پوء مان هڪڙو چڪ هڻندومانء. ٻڌ گهڻا نه معنيٰ هڪڙي چڪ سان تون مري ته ڪونه سگهندين نه. مان کي هڪڙو چڪ هڻڻ ڏي، جي شينهن کائيندو ته سڄي کائي ويندي. واڻي به سوچيو يار ڳالهه صحيح ٿو ڪري ڀلا هڪڙو چڪ جيڪڏهن مثال هڪڙو وٺ ٽنگ ۾ هڻ ته ٻوٽي هڪڙي پٽيندو گدڙ جو وات وات ايترڙو بچي ته ويندو علاج علاج ڪرائي هن چيو ته صحيح آ وري هي ڀڳو شينهن ڏي چيائين هاڻي ماما ڳالهه ٻڌ مان هن کي وٺي جنهن مهل ويهاريان ها نه تون ڀڄي وڃجان شينهن کي سمجهائڻ آيو شينهن چيو صحيح آ آيو واڻيي کي چيائين ته ويهه. هن چيو ته متان ويهان ته شينهن مون تي زورو ڪري. چيائين نه نه تون ويهه. ابا واڻيو جو ويٺو ته شينهن ته ڀڄي ويو هليو. هاڻي گدڙ جي ذهن ۾ وري ڪهڙي ڳالهه هئي ته چڪو ڪيئن هڻندومانس ۽ ڪٿي هڻندومانس. چالاڪ جانور ته آهي. هن پنهنجي دل ۾ سوچيو ته پيٽ ۾ چڪو هڻي ۽ لوڏي لوڏي ماري ڇڏيندومانس. پوء پيو اٺ ڏينهن کائيندومانس. پنهنجو ذهن اهو ويڙهائي واڻيي کي چيائين ته هاڻي با سمهه ته مان چڪ هڻائين. هن چيو ته سمهان ڇو؟ چيائينس با منهنجي ٻولي آ توسان هڪڙي چڪ جي ڪٿي به هڻائين. هاڻي تنهنجي مرضي ٿورئي هلندي، مان وري ڪوڪ ڪندس شينهن موٽي ايندي. واڻيو سائين ڊڄڻو ماڻهو هو ستو. چيائينس جهول مٿي ڪر مان پيٽ ۾ چڪ هڻندومانء. هن چيس بابا ٻئي ڪٿي به هڻ هيڏي هوڏي چيائين نه نه مان پيٽ ۾ هڻندومانء. هن جو ته خميس جو جهول مٿي ڪيو ته هو چٽيس پيو اول گدڙ ته چٽي جڳهه ڪيان نرم، جيئن چڪ ڦٻي پئي جو هن کي دانڌولي دانڌولي ماري ڇڏيان. چٽيس پيو، واڻيو ويچارو ڊڄڻو ماڻهو، پيٽ ۾ گوگهٽ وٽ شروع ٿيس، پيٽ ۾ جو گڙڪاٽ پيا ٿينس ته گدڙ چيس ڏي حال احوال ماما ڀلا هي اندر گڙڪاٽ ڇا جا آهن؟ ته انسان کي ته الله دماغ تيز ڏنو آهي نه. هن چيس بابا اهي ٻن ڪتيء جا ٻچا ٻڌل اندر پيٽ ۾، سو انهن توکي ڏٺو آهي. واڻي چون ٿا ته هٿ ڪڍ ته اسان ڏسون، مان ٿو چوان نه چڪو هڻي. ۽ هر ڪنهن کي خبر آهي ته گدڙ ڪتي کان ڪيترو ڊڄندو آهي. ٻانهون ٻڌي گدڙ چيس ماما رڳو انهن ڪتن کي قابو ڪر بس مان چڪ ڪونه ٿو هڻائي وڃان ٿو. سڻا اهڙي حساب سان واڻي جي جان بچي وئي. واڻي پنهنجي عقلمنديء مون ڪم ورتو. چيائينس تون وڃ مان ڪتن کي قابو ڪيو آهي. گدڙ ڀڄي ويو. واڻيو اچي گهر پهتو. هيء ڳالهه جي پسند آئي هجيو ته مشتاق پرديسي جو چينل ڏسندا ڪيو ۽ ٻڌائيندا ڪيو اهڙا ئي ٽوٽا توهان ڏي موڪليندا رهنداسين. السلام عليڪم يا علي مدد.